سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری بیات شیراز ماهنی‌سینین آموزشینه باشلاییریق. بو ماهنی‌نین آدی «من گولم». پرده‌لریمیز فا دیز ایشله‌نه‌جک، بیات شیراز دستگاهی‌دیر. سی بمل، می بمل. سازیمین کؤکو تیونرده آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول قسمتین چالغی‌سی ایدی. کئچک ایندی آموزشه. اول میزانیمیز بو حالتده‌دیر. ایکینجی بارماقلا دودا ترمول ائله‌ییریک. بیر لحظه ده سیمی ترمولدان سونرا اؤتوروروک. ردن ده خفیف سس آلیریق. بو حالتده اولور. ادامه‌ده ایکینجی بارماقلا دودا راست مضراب، سی بملدا راست، لادا چپ مضراب. کل میزان آرام ریتمی بو جور اولور. سولفژی اولور دو، دو، سی، لا. بو حالتده اولور. ادامه‌ده بو میزان چالینیر. سی بملدا راست مضراب ووروروق ایکینجی بارماقلا. لادا راست مضراب. قالخیریق سولدا چپ مضراب. آز سکوت ائله‌ییریک، یئنیریک. بیر ایله لادا راست، بیر ایله یئنیریک سی بملدا چپ. آرام ریتمین چالیم بو میزانین. بو حالتده اولور. سی، لا، سول، اس، لا، سی. بو حالتده اولور. بو ایکی میزانی آرام چالساق بو جور اولدو. سولفژی اولور دو، دو، سی، لا، سی، لا، سول، لا، سی. ادامه‌ده یئنه یئنیریک اول میزاندیر. دو، دو، سی، لا. یئنه بو اول میزانی چالیریق. دؤردومونجو میزان بو حالتده‌دیر. بیر دنه برگشتیدیر. سی بملدا راست مضرابدیر. قالخیریق فا دیزده راست مضراب. ایکینجی بارماقلا سولدا چپ مضراب. بیر ایله یئنیریک لادا راست مضراب. ایکینجی بارماقلا سی بملدا چپ مضراب. آرام ریتمین چالیم. سولفژی اولور سی، فا، سول، لا، سی. بو حالتده. دؤرد میزانی اولدن آغیر چالساق بو حالتده‌دیر. اول خطیمیز اولدو نوتلاردا. سولفژی اولور بو دؤرد میزانین. دو، دو، سی، لا، سی، لا، سول، لا، سی، دو، دو، سی، لا، سی، فا، سول، لا، سی. ادامه‌ده یئنه دوباره دوشوروک.